ئىككىنچى خەۋىرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەمدى بۇ خەۋىرىمىزدە لېكسىيە ۋە مۇھاكىمە قوشۇمچە دېگەندەك، بۈگۈن چىسلا 2024-يىل 5-ئاينىڭ 2-كۈنى، ھەپتىگە پەيشەنبە، ۋەتەنداش. ئەمدىكى خەۋىرىمىزنىڭ مەزمۇنى مۇنداق. بۇمۇ تېز خەۋەر. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئاگاھلاندۇرۇش بەرگەندىن كېيىن، 20دىن ئارتۇق جۇڭگو شىركەتلىرىگە ئېمبارگو يۈرگۈزىدىغانلىقىنى ئېلان قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 1-كۈنى بۈيۈك ئىرا تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى 2 يىل داۋاملاشتى. غەرب دۇنياسىنىڭ ئېمبارگو قىلىشىدىن قېچىپ يۈرگەن رۇسىيە شىركەتلىرى، جۈملىدىن ئېمبارگو قىلىشتىن ئۆزىنى دالدىغا ئالغان جۇڭگو شىركەتلىرىگە قارىتا، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى 5-ئاينىڭ 1-كۈنى ئومۇمىي 300 يۈرۈشلۈك شىركەتكە ئېمبارگو يۈرگۈزدى. بۇنىڭ ئىچىدە 20دىن ئارتۇق جۇڭگو ۋە خوڭكوڭ شىركەتلىرى بار. بۇنىڭ ئىچىدە ئامېرىكا قوشما شتاتلىرى مالىيە مىنىستىرلىكى 200 يۈرۈشلۈك نىشانغا ئېمبارگو يۈرگۈزدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى 80دىن ئارتۇق نىشانغا ئېمبارگو يۈرگۈزدى. ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگو رۇسىيەنى قوللىغانلىقى ئۈچۈن ئامېرىكا قوشما شتاتلىرى بىر قانچە قېتىم ئاگاھلاندۇرۇش بەرگەن. يەنى جۇڭگو رۇسىيەنى قوللىغانلىقى ئۈچۈن ئامېرىكا قوشما شتاتلىرى بىر قانچە قېتىم ئاگاھلاندۇرۇش بەرگەن. ئاگاھلاندۇرۇش بەرگەن. ئامېرىكا قوشما شتاتلىرى مالىيە مىنىستىرى جەنېت يېلېن خانىم بېيجىڭنى زىيارەت قىلغاندا، جۇڭگو يۇقىرى قاتلام رەھبەرلىرىگە ئاگاھلاندۇرۇش بېرىپ، رۇسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىش ھەرىكىتىنى قوللىمىدى. بۇنىڭ ئاقىۋىتى ئېغىر بولىدۇ، دېدى. ئامېرىكا، سەن ئەگەر رۇسىيەنى قوللاۋەرسەڭ، ھەربىي ئەسلىھەلەر ۋە ھەربىي تېخنىكا بىلەن قوللاۋەرسەڭ، ئامېرىكا قول قويۇشتۇرۇپ قاراپ ئولتۇرمايدۇ. بۇ قاچان دېيىلگەن ئىدى؟ 4-ئاينىڭ 8-كۈنى بېيجىڭدا. ئامېرىكا قوشما شتاتلىرى مالىيە مىنىستىرى جېنېت يېلېن خانىم شۇنداق دېگەن ئىدى. ئۇنىڭدىن كېيىنچۇ، 4-ئاينىڭ 26-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن ھۆكۈمىتىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن، ئەگەر سەن رۇسىيەنى قوللاشنى داۋاملاشتۇرۇۋېرىدىغان بولساڭ، توختاتمايدىغان بولساڭ، ئامېرىكا ئۆزى قول سالىدۇ. كۆردىڭىزمۇ؟ كەينى-كەينىدىن كېلىۋاتقان بېسىم. جۇڭگو كومپارتىيەسىگە، جۇڭگو ھۆكۈمىتىگە كەينى-كەينىدىن كېلىۋاتقان بېسىم. بۇ بېسىمنىڭ ئاستىدا قالغان جۇڭگو كومپارتىيەسى نېمە قىلىش كېرەك؟ كۆردىڭىزمۇ؟ بۇنىڭغا نېمە قىلىش كېرەك دېگەن سوئالنى سىز ئەمەس، مەن ئەمەس، رۇسىيە فېدېراتسىيەسى پىرېزىدېنتى ۋلادىمىر قويدى. 19-ئەسىر بۈيۈك ئەدىبى رۇسىيەلىك چېرنىشېۋسكىنىڭ نېمە قىلىش كېرەك دېگەن كىتابىنى رەئىس شى جىنپىڭغا تەقدىم قىلدى. بۇ يەردە گەپ ئەدەبىيات گېپى ئەمەس. كىتابتا روماننىڭ مەزمۇنى نېمە ئەمەس. پەقەتلا كىتابنىڭ ماۋزۇسى نېمە قىلىشى كېرەك؟ نېمە قىلىش كېرەك؟ چۈشەندىڭىزمۇ؟ ئىككى تەرەپتىن كېلىۋاتقان ئىككى خىل بېسىم. بىرى، ئەگەر جۇڭگو ئامېرىكا قوشما شتاتلىرىنى رىقابەتچى دەپ قارايدىغان بولسا، رىقابەتچى ئامېرىكا قوشما شتاتلىرىدىن جۇڭگوغا كېلىۋاتقان بېسىم. يەنە بىرى، ئەگەر جۇڭگو رۇسىيە فېدېراتسىيەسىنى ۋە پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننى دوستۇم، جۇڭگورېندې لاۋفېڭيۇ، جۇڭگولۇقنىڭ قەدىناس دوستى دېمەكچى بولىدىغان بولسا، ئىككىنچى بېسىم، نۆۋەتتە رۇسىيە فېدېراتسىيەسى پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىندىن كېلىۋاتقان بېسىم. ئامېرىكا يېتىپ كەلدى بېيجىڭگە. ئامېرىكا بېسىم ئىشلەتتى. ئامېرىكا سىزگە ئاخىرقى ئۇلتىماتومنى تاپشۇردى. ئەمدى ماڭا نۆۋەت كەلدى، مەنمۇ سىزگە ئارتۇقچە ئاخىرقى ئۇلتىماتومنى تاپشۇرىمەن. ئامېرىكا قوشما شتاتلىرى دېدىكى، ئەگەر سەن روسىيەنى دۆلەت مۇداپىئەسىنى مۇشۇنداق قوللاۋېرىدىغان بولساڭ، بىز ساڭا قول سالىمىز، قول سېلىپ ئۆزىمىز بۇ ئىشنى بىر تەرەپ قىلىمىز، دېدى. خوش، شۇنداق، جۇڭگو كومپارتىيەسى رەئىسى شى جىنپىڭ، ئەمدى نۆۋەت ماڭا كەلدى دېمەكچى بولدى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن. ئەگەر سىز ئامېرىكىنىڭ بېسىمىغا تىز پۈكۈپ، ماقۇل دەپ، روسىيەگە بېرىۋاتقان ھەربىي مۇلازىم ياردەملەرنىڭ ھەممىسىنى توختىتىپ قويىدىغان بولسىڭىز، ئۇ ۋاقىتتا مەن سىزگە بېسىم ئىشلىتىمەن. بۇ بېسىم ئىشلىتىش قانداقتۇر ئىقتىسادىي بېسىم ئىشلىتىش، قانداقتۇر بايانات ئارقىلىق ئاگاھلاندۇرۇش بېرىش ئەمەس، بەلكى بۇ بىۋاسىتە ھەربىي ئىشلارغا بېرىپ چېتىلىدۇ دېگەندەك. شۇ مەزمۇندا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بېيجىڭگە ئۇلتىماتوم تاپشۇردى. بىرى، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن 4-ئاينىڭ 25-كۈنى، 26-كۈنى. يەنە بىرى، روسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن 4-ئاينىڭ 27-كۈنى. ئىككى خىل بېسىم، ئىككى خىل دۆلەتتىن كېلىۋاتقان بېسىم. بىرسى مۇستەبىت روسىيە، يەنە بىرسى دېموكراتىك ئامېرىكا قوشما شتاتلىرى. كېلىۋاتقان بېسىم، بېسىم ئاستىدا قالغان رەئىس شى جىنپىڭ پەقەت بۇ ئىككى دۆلەت تاپشۇرغان ئۇلتىماتومنى ئوقۇش ۋە شۇنىڭ بىلەن ئۆزىنى قايسى ئورۇنغا قويۇشنى تېپىۋېلىش ۋە شۇنداقلا بۇنىڭ ئىچىدە سالمىقى ئېغىرراق قويۇلغان ئۇلتىماتوم دەيلى، روسىيە فېدېراتسىيەسى نېمە قىلىش كېرەك؟ بۇ گەپنىڭ مەزمۇنى ئامېرىكا قوشما شتاتلىرىنى تاللامسەن؟ بۇ گەپنىڭ مەزمۇنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ گېپىنى ئاڭلاپ ماڭا بېرىۋاتقان ياردەمنى توختىتامسەن؟ بۇ گەپنىڭ مەزمۇنى ئىككىلەن ھازىر تاللىۋالىدىغان. جۇڭگو كومپارتىيەسى سەن تاللىۋالىدىغان ياكى روسىيە قېدىناس دوستۇڭنى تاللىۋالىدىغان ياكى ئامېرىكا رىقابەتچىنى تاللىۋالىدىغان ئاچا يولغا كەلدىڭ. ئۇلتىماتوم شۇكى، سىز جۇڭگو كومپارتىيەسىنىڭ رەئىسى شى جىنپىڭ نېمە قىلىش كېرەك؟ بۈگۈنكى لېكسىيەلىرىمىز مۇشۇ، ۋەتەنداش. ئەتىدىن مەن بۈگۈن قازاقىستان ئاستانا پىرېزىدېنت توقايېف بىلەن جۇڭگونىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى دۇڭ جۈن ئىمزالىغان كېلىشىمنىڭ ماتېرىيالىنى سىلەرگە تاپشۇرۇشۇم كېرەك ئىدى. ئەمدى ئۇزىراپ كەتمىسۇن. ئەتە، ئاللا خالىسا، ئەتە كۆرۈشەيلى، ۋەتەنداشلار.